بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی دیوان شما وشات کناں، ہمے دعا کہ اللہ سبحانہ تعالی مارا شما دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسنے کے توفیق بداں۔ مرچی موضوع خاص طور پر ویڈیو، چونکہ ما لتے مردم رشی پورے ویڈیو پرچہ راہ نہ دیے۔ ما پورے ویڈیو اے واسطہ راہ نہ دیاں کہ مئے کرا مردم چاروک سک کم، لمیٹڈ انت، دومی ایشی مردم ءَ را ہما سوال ضرورت انت، جیسا ما 10 سوال دائے تو یک مردم ءَ را 20 سوال ضرورت انت۔ ما تیوگیں ویڈیو راہ بدیاں، آ تاکہ 20 برسی ویڈیو جندہ بند کن۔ مئے ما آخرت تو کچھ شعور نہیں کہ دینی جو استیں ہرچی کہ ویڈیو یا کہ دینی معلومات پچاراں۔ ما ہمے واسطہ ویڈیو تقسیم کناں، حالانکہ مئے واسطہ گیشتر محنت لوٹی یک یک سوال بنائینگ۔ بلے ما وتی قوم واسطہ آسانی کتا کہ یک یک سوال بنائینگ تاکہ آپ سمجھاں، یکیں سوال کوامے جواب آنے برسیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر خیریت ہے؟ شکر اللہ احسان الحمدللہ۔ اولاً اللہ تعالی جزائے خیر بدن، بلائیں مدت یا بعد تو مئے دیوان نشتے۔ اللہ سلامت کنے شمارا۔ شیخ صاحب سوال چو اے وڑیں کہ اولی سوال اشیں کہ مئے باز مسجد استیں، امام استیں، مسلسل جو استیں، آ غلط واناں۔ تو پشتا اگر کہ اوشتاتا آ بھی زاں غلط وانگا۔ مئے معاشرہ تو ہرچی کہ ما وتی پاکستان چاراں، اودا علم ءَ را اہمیت نہیں، اودا ریش ءَ را گیشتر اہمیت آ۔ یکے ریش مزن بوتاں، ہر چوڑ قرآن وانگا آ بری و ذمہ ایں۔ اگر یکے کلین شیپی و ریش کسان بوتاں، ہرچی پشتا جو استیں سوج دنت گوشیت یا قابل قبول نہیں۔ اے بارہ اسلام چی شوجا؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ اچھا، درستاں چہ پیسر آ مردم کہ مسیت ءَ امام دارگ بی، ضرور ہر مسیت ءَ یک مستر و مسئول ہا چیزے ہا مسیت ءِ ممبر آں۔ جی ہاں۔ آہانی واسطہ ضروری و المی کہ مسیت ءَ چہ امامت دارگ ءَ پیسر امام ءَ امتحان بکناں، یک ہنچیں عالمے کرا، یک ہنچیں حافظے کرا کہ آئی وانگ صحیح ایں۔ جی ہاں۔ تاکہ آ امتحان ءَ پاس بی، آئی قرآن صحیح ایں، نوں آئی ءَ امام بکناں۔ ہنچیں مردمے کہ آئی قرآن ءِ جند غلط ایں، الحمد غلط ایں، قرآن ءِ وانگ ءَ نزاں، آئی ءَ باید امام مکناں۔ جی۔ اور اے چیز امام ءِ اور مقتدی ءِ دوئینانی واسطہ ضروری ایں، بلکہ ہر مسلمان ءِ سرا ضروری ایں کہ آ کم از کم وتی الحمد ءَ صحیح بکن، ہمے قرآن مجید ءِ آخری کسانیں سورتاں اشان ءَ صحیح بکن تاکہ وتی نماز ءَ صحیح بوانی۔ جی۔ یعنی ہر مسلمان ءِ واسطہ ضروری و المی کہ آئی کوشش ءَ بکن۔ ہاں، اگر یکے دستا نہ بو، آئی کوشش کو، انگت ہرچی، یعنی کوشش کو، قرآن صحیح ونت نہ کو، آئی جندے نماز بی، جی۔ بلے آ دگرے امامت ءَ مکن۔ ہاں، اگاں یک امامے کہ آ نماز ءِ تہا غلطی کن، بایدیں آئی ءَ ہمے گوشگ بہ بی کہ ہنو تو امام ءِ دا نماز دیگا، تو قرآن ءَ صحیح وانگا نہ ئے۔ تاں چیزے وقتا آئی ءَ مکمل مردم دور مکن، بچارہ ہمدا لگتا۔ جی۔ تاں چیزے وقتا تو برو تی قرآن ءَ صحیح بکن، ما ادا دگہ امام تئی جاگہ ءَ داریں، جی۔ تاکہ تو وتی قرآن ءَ صحیح کنے کائے، پدا ما ترا امام کنیں۔ جی۔ بایدیں آ امام ہم چدا دور ءَ برو وتی قرات ءَ صحیح بکن تو پدا بیئے۔ پرچہ آ مردم کہ پشتا ہنچیں مردمے اوشتاتہ کہ قرآن صحیح تریں، آہی نماز اے امام پشتا نبی کہ قرآن مکمل غلط وانی اور معنی بدل باں۔ ہاں، اگاں آئی الفاظ ہنچو در اتکاں کہ قرآن مجید معنی بدل بوگا نہیں، گڑا مقتدیانی نماز پشتا بی۔ جی۔ بچے لہتے یکے ہنچیں کسانیں مثلاً عربی الفاظانی تہ اخطاءات کن کہ بلے قرآن جندا وانگائیں، قرآن الفاظ و معانی بدل بوگا نہاں۔ پرشی مقتدیان نماز آئی پشتا بی۔ جی۔ بلے اگاں قرآن معنی غلط بوگایاں، گڑا آ مقتدی کہ آئی وانگ چشیگا شتریں، آہی نماز چی پشتا نبی۔ جی۔ ہما کہ ہمشی وڑیں مقتدی امام وڑا ہنی قرآن صحیح نہیں، آہانی نماز بی۔ جی۔ حدیث ہست، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، یؤم القوم اقرأهم لکتاب اللہ، امامت ہما بکن کہ آہی قرآن مجید چہ درستاں صحیح تر و بہتریں۔ جی۔ اگاں مسجد ءِ تہا ہنچیں مردمے ہا کہ آئی قرآن صحیح تر و بہتریں، بایدیں ہما نماز ءَ دیما کنگ بہ بی۔ جی۔ اگاں نی اے مستقل امامیں، بایدیں اے پیسرا وتی قرآن مجید ءَ صحیح بکن تو پدا بی نوں امامت ءَ بکن۔ جی۔